چیا چست نہ کن؟ چیا؟ انچو، تارتریں جاگہ ہما دلیں کہ آئی توکا خدا یاد مبی۔ ہمو تارتریں جاہ۔ تو ملا گورا وانگا، ملا شمارا یہ سوج نہ داتگا؟ انہ ملا پچ انچو چرے۔ وتی پتا بکچے من چرا بیارے۔ شما ملا ہوں عجبینی۔ سیر زر نبی۔ تو چکاں وانگی سوج دئے، نمازی سوج دئے، شریں چیزی سوج دئے۔ نہ وتی نمازا زاناں، نہ وضوی زاناں۔ ما را داتگاں واناں مردم با۔ ملا بس الف بائے گوشی، الفا گوشی زر بیارے، بایا گوشی زر بیارے۔ یا پیما زر، زر، زر۔ ما وا باندا کاؤں تی واجہ گورا گوشانی وشش درس ودے بابا، ما پورے بی ما تی زراں دئی تو چکلکان زین کلن ٹگلیتا۔ زر، زر، زر۔ تو کمو سبق کے بدے۔ ما باندا وا کاؤں ہمودا تی واجہ گوما گپ کنوں۔ باندا گندونی گپ کنوں گوں۔ تو درساں شر وان نا؟ ہاں۔ شر نی گڑا ما زنگی جنگا تو۔ ما زنگی جنوں وامداری ء زر نہ دا منا۔ ہاں۔ چار پسی زورتا گارے۔ شما زنگی جنوں برے چست کن نہ کن۔ واجہ مشین یہ بوٹ کارگری ہے گیں۔ مشین دراچک مراچکاں گوڈگیں۔ بیا ما شما چیر دیں کم کی ستائیں نی۔ نندے آئی سرا کندیں۔ وتی کندگ واسطہ دیگه کہ نندے دل سیاہ کنے و ناراض کنے یہ۔ بیا من تو دگہ کارے کنے۔ چی کارے کنے؟ تو بدے من بوٹا۔ بوٹا ادا ایر کنے۔ من تو وہ در نندے چارے چی بی کئے کئیتے۔ شر، شر، ایر کن۔ چارے کئے کئیتے۔ بوٹ سے ادا ایر ہے نا۔ حتما اینگو کار ہیں کئیتے۔ بیا وہ در نندے اندیم بے۔ بیا در نندے۔ چارے کئے۔ بوٹ تا منی کجا بی؟ مارا کنٹگے ٹونگ کن، اے بوٹ ما ادا ایر کتاں وتی گد موت۔ کجا مئے؟ اے بوٹ تا مئے کجا بی؟ یہ پورا برکت ہے ابراہیم، بیچاری۔ یہ برکت نہ اڑے، یہ برکت ناکزاد کن۔ یہ کارگری کنگے برکت ہوں زید وچی۔ یہ شامبو کن۔ یہ شامبو کے؟ ہاؤ۔ یہ برکت ناکزاد کے برکت نے، ہاں؟ یہ اڑے انچو ہمرنگ ہے، اس سے جا نیاری۔ یہ برکت ناکزاد کے، برکت نہیں۔ کجا ہر گے جو یہ چاکو بوتا؟ زراں۔ شکر ہے یا اللہ، شکر ہے۔ بگری مانی۔ خدایا دا۔ یا اللہ، شکر ہے تئی۔ تو ہچبر وتی بندیاں چہ بے حال نہ بئے۔ تو زانئے منی جان مریض ایں، چک شدیگ ایں، من مرچی حیران اتوں۔ سوبگین کار کتا، انگہ منا زری نہ داتگاں۔ من حیران اتوں چی ببروں لوگا کہ چکان دیما شہرت مبوں۔ بلے تو منا بے حال نکو۔ مرچیگیں روزی تو منا دا، یا اللہ، تئی شکر ایں۔ ابراہیم، ہمیشہ مردماں وشی بدے، نئے کہ پریشانی گم۔ ہاو، بیچارہ چتو گال بی۔ خوشحال بی شو کندان بی بیچارہ۔ آو گندے، تانگا گو بہ ستائینی، چمپلی چیر دے، بچا چطور خوش بی، گل بی، اللہ چہ مارا راضی بی، اللہ چہ مارا خوش بی۔ رمضان ماہ مردم رو نیکیں کار کن، ترا مردم ستائینے، ابراہیم چونے کار تو کنئے؟ آو واجہ ہرچی تو گوشے۔ من نگوشو، اللہ گوشی۔ ابراہیم مرچی ما ترا جوستے کنو، ہمیشہ تو برکت آتکی من کرا۔ مرچی ما ترا جوستے کنو۔ من جوست اشیں، دو نفر کہ من کرا، یکی چلا گئیتے کہ تمیزے۔ من گوشوں برو جانا شودے تے، الا کجام یکی روتے؟ یو معلوم ہے واجہ، ہما یک چلا گئیتا۔ نا، ہما تمیز رو جان شودی، پرچے کشی جان شودگ عادت کتا، نی تو بگو کجام یکی رو جان شودی؟ ہما تمیز رو جان شودی۔ نا ابراہیم نا، ہما چلی رو اشی جان شودگ سک ضرورت ہے، اشی چلا گئیتا۔ نی بگو کجام یک رو جان شودی؟ واجہ چلی رو جان شودی۔ اے نا ابراہیم، دوئیں رواں، پرچا کہ چلی ء جان شودگ ضرورت ایں۔ آ تمیز ء جان شودگ عادت کتا۔ نی بگو ای دوئینان توکا کئے جان شودی؟ واجہ دوئیں رواں جان شود، ہمے سرا کپ۔ اے نا، دوئیں جان نشوداں۔ پرچا کہ چلی ء جان شودگ عادت نے۔ تمیزانی جان شوشتا، جان شودگ ضرورت نے، تمیز ایں۔ من نزانوں واجہ کئے جان شودی، کئے جان نشودی۔ من ہر چی گوشوں تو جواب ٹگلینے۔ تو بزانگ وتی مہماناں۔ نی سرپد بیتے نا۔ اشی ء گوشاں منطق۔ مردمانی نظر فرق کناں۔ یکے گوشی چلی جان شودی، یکے گوشی تمیز جان شودی، یکے گوشی دوئیں جان شودے، یکے گوشی دوئیں جان نشوداں۔ اشی ء گوشاں منطق۔ جواب فرق کناں ابراہیم۔ ہچبر گوں وتی منطق ء مردماں قضاوت مکن ابراہیم جان۔ تو راست گوشے واجہ۔ نی شر برے نماز ظہر نزدیک کہ وازہ من تو پشک پہ جمعہ نماز۔ برے، برے، برے۔ برے، برے۔